سلام زخبركم عوات كم يتخونوا حاوكم من قسيلو ما عند أنا بقال سراح بقال فيديو متيكم على نايلو ما عندي فيديو نادقون لوجو كم يجير كات سرح ويكام ملكت نابنت أبز غريقكم إيريتريان إريتريان لوجو إلى صحيفة كم زمت اللي تريو لهم أزناي إيرلاينس زناي فدريشن سبورت كوعسو أجر هاجرناي زنا إيرتراي بتعم بزو حلو أزناي بمولو ناي هاجر إيرترايزي نعبنا تيزريكم زلو قصتات بتعم بزو حيزلو قاليو ناي منتاي كم زخونو كوي فلدوني جن زناي إيرترا توهادو أرثوذكس تاشومي لوجو يزي زناي إيري تي في نناتو لوجو لو سب رئي مسبل كايوت لوجو تفلتو زحجي ناي يو ان اتش سي ار سلازي لوجو انتاي كم زغونه فليتنا لنا قطتا نابت تمرت خنكيدنا قدم نابت تمرت مقادنا كن ازيا تريو ادلهم شانل منغست يوب تبال قدم حجي زي تفلتوا وي ريهم ما زي تفلتوا ندحر لكم سبسكرايب ناغبركم بيتسبنا اذا شانل كتكونوا بتحتنا حتىكم قطتا نابت تمرتي نايلو ما عند تمرتنا غمي غيركا لوجو تسرحي لوجو نمسرح جوجل ينا غناتو جوجل اتينا هاج فول دبل نالكم ازي هاج فول يلنا نصحف بدعريو ابزي انا اتو لك اخم زي عينت انترفيس كبناي بطعمي زبلص لوجو اوشتي كلتدا سلسته ابزي مل ساعات قلطيفنا سريحنا كنودينا قدم جيت ستارت مبالنا كن ساين ان لنا ابزيا ساين اب كيرنا كنعطوا لنا ساين اب بلو اوكي انا تمالي اغاطامي اتي سلازنبركو مجمرا ابزي ناتكم ايميل كتبو يقوم بدحريو ابزي باسورد زبل زلو زغونه قطر يقوم تبو غديتات ناي تخكلኛ باسوردكم አይታው زغونه قطر هيبكم ካብ ሓደ ክሳብ 6 ديو دز بلكم قطر هيبكم كتاتو تخيلو يقوم مغنياتو تا لوجو سريحكم مسوداكما ناب ايميلكم يزلقلكم ناب ايميلكم يزلقلكم تا لوجو ابزيا سقيلكم كتاتو تخيلو يقوم ግን بإيميلكم كتاتو لكم سقيلكم كاتاتيكم امو داتا ساين ان غبرو قبلكم اجي انا ساين اب كبله بز تاشمس اوريدي تغفيتو له يزبلن زلم نسقم كن كم جا غيركم حدش تاشم يبكم ايميل ادرس انا لوجين كبله اوكي لوجين لا اكتي مغنياتو اقدم خفيته سلصنعكو ابتري ولكم اقدم كفيته اتي سلصنعكو هاي بدحريو ابزا جيت ستارتد نبلو حساب جيت ستارتد ديلنا مساتنا كامز تري وغيرو زدلكم عينت امنتايكم تسرحوا سوقم كتمرصوا يا تدالي دلوزي ناي فاشن دينا هيلز اند بيوتي هوم اند جاردن فود اند درينك انتاينا كنسرح ندلي ناي سبورت ديو ناي جيفت ديو ناي كال حجينا احنا دحنا بزناي تكنولوجي خناتو اوكي كم جاي قبيلنا زي كليك مسغبرنا ابزات حتي نيكست تبلالا نيكست نبلا ابزغات ريو لهم بزوح مرج عايز بكا بولدهم تغبروا ولا انتاينا تمرص يطفاكا كن مرج بطعم بزوحالو اسقم انت عينت كم تسرحوا كتوسنوا لكم كله تشيك اتيكم تشيك تغبروا تخيليكم اجينا حانت مريصنا ابزا كرياتيف كناتينا حانت مريصنا هنسرح نيكست نبلا بداريو ابزا بيزنس نيم زبلالو انا منغستيو زبل صحيفه لالو ابزا بيزنس نيم تبل منغستيو بيلكم تاتو نسوكم زدلهم نايتا چانلكم شيم تصحفولا ابزا سلوغان تبلالا زدلهم تصحفولو تخليهم انا تمرتن حبريتاني للغو
ولا ከይፅሓፍኩምን ክትኣቱ ትኽእሉ ኢኹም ኣብዚኣ እዚኣ ግን ክትፅሕፍዋ ኣለኩም ብድሕሪኡ ኔክስት ኢልና ንቕፅል ኔክስት ኢልና ምስ ቀፀልና ከምዚ ኢሉ እዩ ዝመፃኩም ኣብ ምንታይ ኢኹም ትደልይዎ እዚ ላርጅ ሰርፌስ ድብል ደሎ ብጣዕሚ ዓብ ስለ ዝኾነ ንታሽሙ ሎጎ ኣብ መንደቕ ዝጥቃዕ ገለ ተዘይኮይኑ ፕሪንት ጌርካ ውፂኻ ንሶሻል ሚድያ ድኸውን ኣይኮነን ንሕና ግን ንሶሻል ሚድያ ስለ ዝደለናዮ ኣብዚኣ ናይ ሼር ምልክት ትመስል ዘላ ሶሻል ሚድያ ትብል ኣብዚኣ ቲክ ንገብረላ ኔክስት ንብላ ብድሕሪኡ ከምዚ ትሪእዎ ዘለኹም ዝተፈላለየ ዓይነት ሎጎ ኣዳልዩ ኣምፂልይ ኣሎ ትሪእዎ ኣለኹም ብሙሉኡ እቲ ኣነ ዝፅሓፍ ኩሉ ሽም ምስ ሽመይ ገይሩ ኣምፂልይ ኣሎ መንግስቲ ይቢሉ ትምህርትን ሓበሬታን ትሪእዎ ኣለኹም ዓይናይ ከም ትመርፅ እዩ ዝጠፍኣካ ብጣዕሚ ብዙሕ ንረእይዎ ኣነ ሕጂ ድኣ ንስኹም ኣትኹም ቼክ ክትገብርዎ ትኽእሉ ኢኹም ምክንያቱ ስቂልካ ግዜ ምብላዕ እዩ ብጣዕሚ ብዙሕ እዩ ዘሎ ትሪእዎ ኣለኹም ስቂለ ክወርድ ክውዕል እየ እንድሕር ቀፂለ ግን ኣነ ክምለስ እየ ሓንቲ ዝረኣኽዋ ስለ ዘላ ናብኣ ከኣቱ እየ እዚኣ ክመርፅ እየ ኣነ እዚኣ ክሊክ ገብራ ብድሕሪኡ ኣብዚ ትሪእዎ ኣለኹም ንኻልኣይ ግዜ መፂለይ ኣብዚ መፂና እዚ ቢዝነስ ኔም እዚ ክንቅይሮ ንኽእል ኢና እዚ ኣነ ክቅይሮ እንድሕር ደልየ ኣብዚኣ ንህለትኩም ቢዝነስ ኔም ትብል ደላ ኣብዚኣ መፂኹም ክትቅይርዎ ትኽእሉ ኢኹም እዚ ስሎጋን ዝብል ዘሎ ወይ ኦፕሽናል ድብል ደሎ ክትቅይርዎ ትኽእሉ ኢኹም ኣብዚ ብድሕሪኡ ኣብዛ ፎንት ትብል ደላ ንኣቱ ፎንት እዚ ፎንት ድብል ደሎ እዚ ረኣይዎ እዚ ፅሑፍ ኣነ ኣብዚ ክሊክ ክገብር ከለኹ እቲ ፅሑፍ ይቀያየር ይረኣየኩም ኣሎ ዝተፈላለየ ተኣሽሙ ድሕዝ ሕጂ ብዙሕ ስለ ዝኾነ ንዓኹም ኮለል ከየብለኩም ከየዶንገየኩም ኣነ ናብታ ትቕፅል ደላ ከኣቱ ኣብዚኣ ከዓ ከለርስ ዝብል ኣሎ ናብ ከለርስ እንታይ ዓይነት ከለር ኢኹም ትደልዩ ካብዚ ክትመርፁ ትኽእሉ ኢኹም ኣነ ሕጂ ክቕይሮ ይደሊ ነ ነዚ በታ ዘላታ ክኸይድ ግን ኣብኡ ከለኹም ሓንቲ ናብ ካልእ ኣትየ ከሪአኩም ኔክስት ቅድሚ ምባለይ ባክ ኢለ ክምለስ እሞ ሓንቲ ከሪአኩም ምክንያቱ እዚ ሎጎ እዚ ይፈላለዩ ገሊኡ ኣብዚ ተወሳኺ ተኣሽሙ ይመፃልካ እዩ ኦኬ ኢለ ክምለስ እሞ ራእይዎ እዚ ሕጂ ብዙሕ ተኣሽሙ ዘለዎ ኣሎ ገሊኡ ብጣዕሚ ብዙሕ እስኪ እዚኣ ክንመርፃ ኦኬ እዚ ትሪእዎ ኣለኹም ዓንተ ወይ ዜን ሰለስተ ጥራየን ነይረን ሕጂ እዚኣ ኣይኮንን ሌያውትን ተወሲኸን ሕጂ ኣይከን ክሪኣ ትሪእዎ ኣለኹም ነዚ ኣይከን እዚ ክንቅይሮ ንኽእል ኢና ማለት እዩ ሰቂልና ነፋሪት ክንገብረላ ትሪእዎ ኣለኹም እዛ ኩናት ተመሪፅና ኣላ ሳሬት ተመሪፅና ኣላ እንታይ ኢኹም ትሰርሑ ንስኹም ናይ ንጂም ዲኹም ደልየኹሞ ናይ ስፖርት ናይ ቴንስ ዲ ቤት ፅሕፈት ድዩ ባር ዲ ደለኩም ንዘለኩም በቃ ንኩሉ ተኣሽሙ እንዳ ቀምቃማይ መሻጢት ዲ ደለኩም እቲ ትመርፅዎ ተኣሽሙስ ናትኩም እዩ ስለዚ ኣብዚኣ ሌያውት ትብል ደላ ከኣቲና ትሪእዎ ኣለኹም እቲ ቅርፂ ናይታ እንተኣሽሙ ይቀያየር ማለት እዩ ቅርፅን ሕብርን ትሪእዎ ኣለኹም ንሕና ግን ምርጫና እታ ሓንቲ ስለ ዝኾነት ኣነ ባክ ኢለ ክምለስ እየ ካብዚ ኦኬ ንስኻትኩም እንዳኣተኹም ዝመረፅኩሞ ኩሉ እንዳቀያየርኩም ደስ ዝብለኩም ክሳብ ትረኽቡ ክትሪኡ ትኽእሉ ኢኹም ኣነ ግን እታ ንምርኣይ ዘዳለኽዋ እዚኣ ስለ ዝኾነት ኣብዚኣ ኣትየ በቃ ወዲኤ ስርሐይ ኣብዚኣ ኔክስት ትብላ ኣብዚኣ ሕጂ ክትፈልጥዋ ዘለኩም ናብ ኢሜይል ይድልእኸልካ ናብ ኢሜይል ይድልእኸልካ ነዛ ኢሜይል ኣብዛ ስክሪን ገይረ ቀሪአኩም እየ ኣብ ሞባይል ክመፃኒ ወይ ከዓኒ ኣብዚ ራእይዎ ክሊክ ክገብረ ኦኬ ዳውንሎድ ሎጎ ድብል መፂኒ ኣብዚኣ ዳውንሎድ ብሎ ኦኬ እዚኣ ትማሊ ፈቲንያ ስለ ዝነበርኩ መፅያትን ንዛ ካልአይቲ እዚኣ እናተይ በቃ እዚአን ደጋጊመ ዝፈተንክዎን እየን ሪኢኹመን ትማሊ ዝፈተንክዎን እየን ኣነ ግን እዚኣ ጥራይ ስለ ዝኾነት እዚኣ ኤዲት ተደልየ ኤዲት ይብላ ተዘይ ኮይኑ ግን ዳውንሎድ ብል
اوكي بداريو نزيا اب ايميل كيدا كفيتا يرئي اب ايميل كيدا يدريو اوكي ابزنا لكم زتريو لهم ابزاتيهم تمال بزوع غزي سلا زورد كل على شوعات غزي مصينا لوت ميسج ابزا اتي نالت هاراي زغبركم عوات كم زبلكم اب ايميلكم يزمصاكم ميسج ايميلكم اتيكم تريو اب ايميلكم كاب ايميلكم داونلود غيركم كتوردوا تخليكم نايلو معنتي تمرتنا زيات مسل نيرا بغال تمرتي بغال اسرح حساب نراقب دعان كونو او منسي برو معد